نماز لاگچم وہ پر گو دیان دلو کھکڑے نفس شیطان دی پہلوان لگ پانوار گلنے میں ہو جو یار ماں ملنے یا تیل پت نستوس واتوس نوگس کشتا جو یہ باگس من تیل پت نستوس واتوس نوگس کشتا جو یہ باگس من اشبر دامان لوگس چھلنے میں ہو جو یار ماں زیگ زیگ زلگوس ہاردے توپس تو نشہت گسہ بولس پان زیگ زیگ زلگوس ہاردے توپس تو نشہت گسہ بولس پان بولس تاپ پہ شیل لا گلنے تو مل جو یار بولس تاپ پہ شیل لا گلنے تو مل جو یار ماں ملنے آپ یوسف گیہوت پن یوسف پننے گیہوت ورنی پنی کرنے چھپے شیمان یہ بھی ہم تو انہیں نسا دے مہنس ڈال لیتے کیا بات